أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شروع اللہ دے نام نال نہایت ترس کرن والا بہت مہر کرن والا. يا أيها الذين آمنوا أوفوا بالعقود أحلت لكم بهيمة الأنعام إلا ما يتلى عليكم غير محل الصيد وأنتم حرم إن الله يحكم ما يريد. يا أيها الذين آمنوا لا تحلوا شعائر الله ولا الشهر الحرام ولا الهدي ولا القلائد ولا آمين البيت الحرام يبتغون فضلا من ربهم ورضوانا وإذا حللتم فاصطادوا ولا يجرمنكم شنآن قوم أن صدوكم عن المسجد الحرام أن تعتدوا وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به والمنخنقة والموقوذة والمتردية والنطيحة وما أكل السبع إلا ما ذكيتم وما ذبح على النصب وأن تستقسموا بالأزلام ذلكم فسق. اليوم يئس الذين كفروا من دينكم فلا تخشوهم واخشون. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. فمن اضطر في مخمصة غير متجانف لإثم فإن الله غفور رحيم. يسألونك ماذا أحل لهم قل أحل لكم الطيبات وما علمتم من الجوارح مكلبين تعلمونهن مما علمكم الله فكلوا مما أمسكن عليكم واذكروا اسم الله عليه واتقوا الله إن الله سريع الحساب. اليوم أحل لكم الطيبات وطعام الذين أوتوا الكتاب حل لكم وطعامكم حل لهم والمحصنات من المؤمنات والمحصنات من الذين أوتوا الكتاب من قبلكم إذا آتيتموهن أجورهن محصنين غير مسافحين ولا متقين
متخذي أخدان ومن يكفر بالإيمان فقد حبط عمله وهو في الآخرة من الخاسرين اے ایمان والو پورے کرو اقرار حلال ہوئے نے تساں لئی مویشی چوکھر قسم دے سارے جانور پر جو دسیا جائے گا تساں نو اگے چل کے نہ حلال جانو شکار نو جدوں تسی احرام وچ ہووو اللہ ضرور حکم کردا ہے جو چاہے اے ایمان والیو نہ بے حرمت کرو اللہ دے ناں دیاں چیزاں تے نہ مہینہ ادب دا تے نہ قربانی تے نہ گانی والے جانوراں نو گانی خدا دی نظر دے اس پٹے نو آکھدے نے جڑا قربانی دے جانور دے گلے وچ پایا جاندا ہے تے نہ چھیڑو ادب دے گھر دی نیت کرن والیاں نو جو ٹونڈدے نے فضل اپنے رب دا تے خوشنودی اودی تے جد احرام کھولو تد شکار کرو تے نہ چکے تانوں ویر لوکاں دا زیادتی کرن اُتے اس واسطے جے انہاں روکیا سی تانوں ادب دی مسیتوں تے آپے وچ مدد کرو نیکی تے گناہوں بچن دے کماں اُتے تے مدد نہ کرو ایک دوجے دی گناہ تے حدوں ودن تے ڈرو اللہ تو اللہ دی مار ضرور سخت ہے حرام ہویا تساں اُتے مردار تے لہو تے گوشت سور دا تے جو جانور مشہور کیتا گیا ہے اللہ دے سوا ہوری دے نام تے گل کٹ کے مویا ہویا تے ڈگ کے مویا ہویا تے ٹکر کھا کے مویا ہویا تے جنوں کھادا ہے پھاڑ کھان والے نے پر تساں کسے نو مرن لگے نو ذبح کر لیا تے حرام ہے جو ذبح ہویا کسے دے تھان اُتے تے اے بھی ناجائز ہے جو قسمت معلوم کرو کانیاں نال فال پا کے اے جے بے فرمانی اج نا امید ہوئے نے بے ایمان تہاڈے دین تو سو انہاں تو نہ ڈرو تے میں تو ڈرو اج میں پورا کر چکا تساں لئی دین تہاڈا تے پورا کیتا میں تہاڈے سر نعمتاں اپنیاں تے پسند کیتا میں تساں لئی دین اسلام پھر جڑا بھوک نال مجبور ہو کے انہاں چیزاں وچوں کچھ کھا لے پر نہ گیا گناہ وال تاں اللہ ضرور بخشنہار مہربان ہے پوچھدے نے تینوں کی کچھ حلال ہویا انہاں لئی تسی آکھو حلال ہوئیاں نے تساں لئی پاک چیزاں تے شکار اس دا جو سکھا لوے شکاری چالاں تھی گجا کے سکھاندے انہاں نوں اس دا وچوں جو سکھایا تانوں اللہ نے سو کھاؤ اس وچوں جو او پھل رکھن تساں لئی تے لے لو نام اللہ دا اس اُتے تے ڈرو اللہ تو اللہ ضرور شتابی لیکھا لین والا ہے اج حلال ہوئیاں نے تساں لئی ساریاں پاک چیزاں تے ذبح کیتا ہویا انہاں دا جنہاں نوں ملی ہے کتاب حلال ہے تانوں تے کھانا تہاڈا حلال ہے انہاں نوں تے حلال پاک دامنا مومن عورتاں تے پاک دامنا او جنہاں نوں ملی ہے کتاب پہلے تہاڈے جد دتیو جے انہاں نوں مہر انہاں دے بدکاریوں بچن تو نہ کھلی بدکاری کرنی تے نہ لک کے یاری تے جڑا پھر گیا ایمانو تاں ضرور اوگت گئی کمائی اودی تے او آخرت وچ کاٹے والیاں وچوں ہے يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين وَإِن كُنتُمْ جُنُبًا فَاطَّهَّرُوا وَإِن كُنتُم مَّرْضَىٰ أَوْ عَلَىٰ سَفَرٍ أَوْ جَاءَ أَحَدٌ مِّنكُم مِّنَ الْغَائِطِ
أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه ما يريد الله ليجعل عليكم من حرج ولكن يريد ليطهركم وليتم نعمته عليكم لعلكم تشكرون واذكروا نعمة الله عليكم وميثاقه الذي واثقكم به إذ قلتم سمعنا وأطعنا واتقوا الله إن الله عليم بذات الصدور يا أيها الذين آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى واتقوا الله إن الله خبير بما تعملون وعد الله الذين آمنوا وعملوا الصالحات لهم مغفرة وأجر عظيم والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب الجحيم يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ هم قوم أن يبسطوا إليكم أيديهم فكف أيديهم عنكم واتقوا الله وعلى الله فليتوكل المؤمنون اے ایمان والو جد اٹھن لگو نماز والے تد دھو لو منہ اپنے تے ہاتھ اپنے اڑکاں تک تے گلا ہاتھ پھیر لو اپنے سراں اُتے تے دھو لو پیر اپنے گٹیاں تک تے جے تسی جنابت دی حالت وچ ہوو تاں خوب پاک ہو لو تے جے تسی ہوو بیمار یا سفر وچ یا آیا کوئی تہاڈا جھاڑے پھرن دے تھاؤں یا ہاتھ لائیو جے عورتاں نوں پھر نہ جڑیو جے پانی تاں تیمم کر لو مٹی پاک نال پھر مرو اپنے منہ تے ہتھاں نوں کچھ اس وچوں نہیں چاہندا اللہ جو رکھے تساں اُتے کچھ تنگی پر چاہندا ہے جو پاک کرے تہانوں تے پورا کرے احسان اپنا تساں اُتے تاں تسی شکر کرو تے یاد کرو احسان اللہ دا تہاڈے سر تے اقرار نہ بھولو دا جڑا پکا کیتا سو تساں نال یعنی تہاڈا اے قول جے اساں سنیا تے منیا ہے تے ڈرو اللہ تو اللہ ضرور جانو ہے دلاں دے پیتاں دا اے ایمان والیو خوب کھلوتے رہو اللہ واسطے گواہی دینو انصاف نال تے نہ چکے تہانوں غیر لوکاں دا انصاف نہ کرن تے انصاف کرو انصاف بدیرا نیڑے ہے پرہیزگاری دے تے ڈرو اللہ تو اللہ نو ضرور خبر ہے جو کر دیو وعدہ دیتا اللہ نے انہاں نوں جنہاں منیا تے کیتیاں پلیائیاں انہاں لئی بخشش ہے تے ثواب بڑا تے جنہاں نہیں منیا تے چٹھلائیاں ساڈیاں آیتاں اوہوں نے دوزخ دے رہن والے اے ایماندارو یاد کرو احسان اللہ دا اپنے سر جد نیت کیتی ایک لوکاں نے جو دست درازی کرن تساں اُتے پھر روک دیتے اسو تساں تو ہاتھ ہونا دے تے ڈرو اللہ تو تے اللہ ہی تے بھروسہ کرنا چاہیے ایمان والیاں نوں
وَلَقَدْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ وَبَعَثْنَا مِنْهُمُ 12 نَقِيبًا وَقَالَ اللَّهُ إِنِّي مَعَكُمْ لَئِنْ أَقَمْتُمُ الصَّلَاةَ وَآتَيْتُمُ الزَّكَاةَ وَآمَنْتُمْ بِرُسُلِي وَعَزَّرْتُمُوهُمْ وَأَقْرَضْتُمُ اللَّهَ قَرْضًا حَسَنًا لَأُكَفِّرَنَّ عَنكُمْ سَيِّئَاتِكُمْ وَلَأُدْخِلَنَّكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ فَمَنْ كَفَرَ بَعْدَ ذَلِكَ مِنْكُمْ فَقَدْ ضَلَّ سَوَاءَ السَّبِيلِ فَبِمَا نَقْضِهِمْ مِيثَاقَهُمْ لَعَنَّاهُمْ وَجَعَلْنَا قُلُوبَهُمْ قَاسِيَةً يُحَرِّفُونَ الْكَلِمَ عَن مَّوَاضِعِهِ وَنَسُوا حَظًّا مِّمَّا ذُكِّرُوا بِهِ وَلَا تَزَالُ تَطَّلِعُ عَلَى خَائِنَةٍ مِّنْهُمْ إِلَّا قَلِيلًا مِّنْهُمْ فَاعْفُ عَنْهُمْ وَاصْفَحْ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ وَمِنَ الَّذِينَ قَالُوا إِنَّا نَصَارَى أَخَذْنَا مِيثَاقَهُمْ فَنَسُوا حَظًّا مِّمَّا ذُكِّرُوا بِهِ فَأَغْرَيْنَا بَيْنَهُمُ الْعَدَاوَةَ وَالْبَغْضَاءَ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ وَسَوْفَ يُنَبِّئُهُمُ اللَّهُ بِمَا كَانُوا يَصْنَعُونَ يَا أَهْلَ الْكِتَابِ قَدْ جَاءَكُمْ رَسُولُنَا يُبَيِّنُ لَكُمْ كَثِيرًا مِّمَّا كُنتُمْ تُخْفُونَ مِنَ الْكِتَابِ وَيَعْفُو عَن كَثِيرٍ قَدْ جَاءَكُم مِّنَ اللَّهِ نُورٌ وَكِتَابٌ مُّبِينٌ يَهْدِي بِهِ اللَّهُ مَنِ اتَّبَعَ رِضْوَانَهُ سُبُلَ السَّلَامِ وَيُخْرِجُهُم مِّنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ بِإِذْنِهِ وَيَهْدِيهِمْ إِلَى صِرَاطٍ مُّسْتَقِيمٍ لَقَدْ كَفَرَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ هُوَ الْمَسِيحُ ابْنُ مَرْيَمَ قُلْ فَمَن يَمْلِكُ مِنَ اللَّهِ شَيْئًا إِنْ أَرَادَ أَن يُهْلِكَ الْمَسِيحَ ابْنَ مَرْيَمَ وَأُمَّهُ وَمَن فِي الْأَرْضِ جَمِيعًا وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَمَا بَيْنَهُمَا يَخْلُقُ مَا يَشَاءُ وَاللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ وَقَالَتِ الْيَهُودُ وَالنَّصَارَى نَحْنُ أَبْنَاءُ اللَّهِ وَأَحِبَّاؤُهُ
وقالت اليهود والنصارى نحن أبناء الله وأحباؤه قل فلم يعذبكم بذنوبكم بل أنتم بشر ممن خلق يغفر لمن يشاء ويعذب من يشاء ولله ملك السماوات والأرض وما بينهما وإليه المصير يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد جاءكم بشير ونذير والله على كل شيء قدير ਤੇ ਜ਼ਰੂਰ ਲਿਆ ਸੀ ਅੱਲਾ ਨੇ ਇਕਰਾਰ ਬਣੀ ਇਸਰਾਈਲ ਕੋਲੋਂ ਤੇ ਖੜੇ ਕੀਤੇ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ 12 ਨਿਗਰਾਨੀ ਕਰਨ ਵਾਲੇ ਚੌਧਰੀ ਤੇ ਆਖਿਆ ਅੱਲਾ ਨੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਹਾਂ ਜੇ ਦਰੁਸਤ ਪੜਿਓ ਜੇ ਨਮਾਜ਼ ਤੇ ਦਿੱਤੀਓ ਜੇ ਜ਼ਕਾਤ ਤੇ ਮੰਨਿਓ ਜੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰਾਂ ਨੂੰ ਤੇ ਮਦਦ ਕੀਤੀਓ ਜੇ ਉਹਨਾਂ ਦੀ ਤੇ ਕਰਜ਼ ਦਿੱਤੋ ਜੇ ਅੱਲਾ ਨੂੰ ਕਰਜ਼ ਸੋਹਣਾ ਤਾਂ ਮੈਂ ਜ਼ਰੂਰ ਉਤਾਰਾਂਗਾ ਤੁਹਾਡੇ ਸਿਰੋਂ ਗੁਨਾਹ ਤੁਹਾਡੇ ਤੇ ਜ਼ਰੂਰ ਪਾਵਾਂਗਾ ਤੁਹਾਨੂੰ ਬਹਿਸ਼ਤਾਂ ਵਿੱਚ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੇਠ ਵਗਦੀਆਂ ਨੇ ਨਹਿਰਾਂ ਫੇਰ ਜਿਹੜਾ ਬੇਈਮਾਨ ਹੋ ਗਿਆ ਇਹਦੋਂ ਪਿੱਛੇ ਤੁਸਾਂ ਵਿੱਚੋਂ ਤਾਂ ਉਹ ਜ਼ਰੂਰ ਭੁੱਲਿਆ ਸਿੱਧੇ ਰਾਹੋਂ ਫੇਰ ਉਹਨਾਂ ਦੇ ਆਪਣਾ ਇਕਰਾਰ ਤੋੜਨੇ ਦੇ ਸਬਬੋਂ ਫਟਕਾਰ ਦਿੱਤਾ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੇ ਕਰ ਦਿੱਤੇ ਅਸਾਂ ਦਿਲ ਉਹਨਾਂ ਦੇ ਸਖਤ ਹੁਣ ਉਹਨਾਂ ਦਾ ਇਹ ਹਾਲ ਹੈ ਜੇ ਬਦਲਦੇ ਨੇ ਗੱਲਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਟਿਕਾਣਿਓਂ ਤੇ ਭੁਲਾ ਦਿੱਤੋ ਨੇ ਇੱਕ ਹਿੱਸਾ ਉਸ ਨਸੀਹਤ ਵਿੱਚੋਂ ਜੋ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੀਤੀ ਸੀ ਤੇ ਹਮੇਸ਼ਾ ਤੁਹਾਨੂੰ ਖਬਰ ਹੁੰਦੀ ਰਹਿੰਦੀ ਏ ਉਹਨਾਂ ਦੇ ਦਗੇ ਦੀ ਪਰ ਥੋੜੇ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਇਸ ਐਬ ਤੋਂ ਬਚੇ ਹੋਏ ਨੇ ਸੋ ਮਾਫ ਕਰੋ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੇ ਦਰਗੁਜ਼ਰ ਕਰੋ ਅੱਲਾ ਨੂੰ ਜ਼ਰੂਰ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ ਨੇਕੋਕਾਰ ਤੇ ਉਹਨਾਂ ਤੋਂ ਜਿਨ੍ਹਾਂ ਆਖਿਆ ਅਸੀਂ ਨਿਸਾਰਾ ਲਿਆ ਅਸਾਂ ਇਕਰਾਰ ਉਹਨਾਂ ਦਾ ਵੀ ਫਿਰ ਭੁਲਾ ਦਿੱਤੋ ਨੇ ਕਿੱਸਾ ਉਸ ਨਸੀਹਤ ਵਿੱਚੋਂ ਜੋ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੀਤੀ ਸੀ ਫਿਰ ਪਾ ਦਿੱਤੀ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਦੁਸ਼ਮਣੀ ਤੇ ਵੈਰ ਦਿਨ ਕਿਆਮਤ ਤੱਕ ਤੇ ਅੱਗੋਂ ਦੱਸੇਗਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਜੋ ਕਰਦੇ ਸਨ ਇਹ ਕਿਤਾਬ ਵਾਲਿਓ ਆਇਆ ਤੁਸਾਂ ਕੋਲ ਪੈਗੰਬਰ ਸਾਡਾ ਬਿਆਨ ਕਰਦਾ ਤੁਸਾਂ ਲਈ ਬਹੁਤ ਗੱਲਾਂ ਉਸ ਵਿੱਚੋਂ ਜੋ ਤੁਸੀਂ ਛੁਪਾਉਂਦੇ ਸੋ ਕਿਤਾਬ ਵਿੱਚੋਂ ਤੇ ਮਾਫ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ ਬਹੁਤ ਸਾਰੇ ਗੁਨਾਹ ਆਇਆ ਤੁਸਾਂ ਕੋਲ ਅੱਲਾ ਵੱਲੋਂ ਚਾਨਣ ਤੇ ਕਿਤਾਬ ਬਿਆਨ ਕਰਨ ਵਾਲੀ ਸਲਾਮਤੀ ਦੇ ਰਾਹ ਪਾਉਂਦਾ ਅੱਲਾ ਉਸ ਨਾਲ ਉਸ ਨੂੰ ਜਿਹੜੇ ਤੁਰੇ ਉਹਦੇ ਰਜ਼ਾ ਉੱਤੇ ਤੇ ਕੱਢਦਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਹਨੇਰਿਆਂ ਤੋਂ ਚਾਨਣ ਵੱਲ ਆਪਣੇ ਹੁਕਮ ਨਾਲ ਤੇ ਪਾਉਂਦਾ ਹੈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਰਾਹ ਸਿੱਧੇ ਜ਼ਰੂਰ ਬੇਈਮਾਨ ਹੋ ਗਏ ਜਿਨ੍ਹਾਂ ਆਖਿਆ ਭਈ ਖੁਦਾ ਜ਼ਰੂਰ ਉਹ ਮਸੀਹ ਮਰੀਮ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ ਐ ਹਬੀਬ ਤੁਸੀਂ ਆਖੋ ਕਿਸ ਦਾ ਚੱਲਦਾ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਅੱਗੇ ਬਸ ਜੇ ਚਾਹੇ ਫਲਾਹ ਕਰਨਾ ਮਸੀਹ ਮਰੀਮ ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਤੇ ਉਹਦੀ ਮਾਂ ਨੂੰ ਤੇ ਜਿਹੜਾ ਕੋਈ ਜ਼ਮੀਨ ਵਿੱਚ ਸਭ ਨੂੰ ਤੇ ਅੱਲਾ ਹੀ ਦਾ ਰਾਜ ਹੈ ਅਸਮਾਨਾਂ ਤੇ ਜ਼ਮੀਨ ਦਾ ਤੇ ਦੋ ਜਗ੍ਹਾ ਇਹਨਾਂ ਦੇ ਵਿਚਕਾਰ ਹੈ ਪੈਦਾ ਕਰਦਾ ਹੈ ਜੋ ਚਾਹੇ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਹਰ ਸ਼ੈ ਤੇ ਬਸ ਚੱਲਦਾ ਹੈ ਤੇ ਆਖਿਆ ਯਹੂਦੀਆਂ ਤੇ ਨਸਰਾਨੀਆਂ ਨੇ ਅਸੀਂ ਪੁੱਤਰ ਹਾਂ ਅੱਲਾ ਦੇ ਤੇ ਪਿਆਰੇ ਹਾਂ ਉਹਦੇ ਹਬੀਬ ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛੋ ਫਿਰ ਕਿਉਂ ਸਜ਼ਾ ਦਿੰਦਾ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਤੁਹਾਡੇ ਗੁਨਾਹ ਉੱਤੋਂ ਸਗੋਂ ਤੁਸੀਂ ਵੀ ਬੰਦੇ ਹੋ ਉਹਦੀ ਮਖਲੂਕ ਵਿੱਚੋਂ ਬਖਸ਼ੇ ਜਿਹਨੂੰ ਚਾਹੇ ਤੇ ਅਜ਼ਾਬ ਕਰੇ ਜਿਹਨੂੰ ਚਾਹੇ ਤੇ ਅੱਲਾ ਹੀ ਦਾ ਰਾਜ ਹੈ ਆਸਮਾਨਾਂ ਤੇ ਜ਼ਮੀਨ ਦਾ ਤੇ ਜੋ ਕੁਝ ਵੀ ਇਹਨਾਂ ਦੇ ਵਿਚਕਾਰ ਹੈ ਤੇ ਉਸੇ ਹੀ ਵੱਲ ਮੁੜਨਾ ਹੈ ਇਹ ਕਿਤਾਬ ਵਾਲਿਓ ਆਇਆ ਤੁਸਾਂ ਕੋਲ ਪੈਗੰਬਰ ਸਾਡਾ ਬਿਆਨ ਕਰਦਾ ਹੈ ਤੁਸਾਂ ਲਈ ਪਿੱਛੇ ਟੋਟਾ ਪੈਣੇ ਪੈਗੰਬਰਾਂ ਦੇ ਤਾਂ ਤੁਸੀਂ ਨਾ ਆਖੋ ਪਈ ਨਹੀਂ ਆਇਆ ਅਸਾਂ ਕੋਲ ਕੋਈ ਖੁਸ਼ਖਬਰੀ ਸੁਣਾਉਣ ਵਾਲਾ ਤੇ ਨਾ ਡਰਾਉਣ ਵਾਲਾ ਸੋ ਆ ਚੁੱਕਾ ਤੁਸਾਂ ਕੋਲ ਖੁਸ਼ੀ ਸੁਣਾਣੇ ਵਾਲਾ ਤੇ ਡਰਾਣੇ ਵਾਲਾ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਹਰ ਕਾਸੇ ਉੱਤੇ ਬਸ ਚੱਲਦਾ ਹੈ
وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ يَا قَوْمِ اذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ جَعَلَ فِيكُمْ أَنْبِيَاءَ وَجَعَلَكُمْ مُلُوكًا وَآتَاكُمْ مَا لَمْ يُؤْتِ أَحَدًا مِنَ الْعَالَمِينَ يَا قَوْمِ ادْخُلُوا الْأَرْضَ الْمُقَدَّسَةَ الَّتِي كَتَبَ اللَّهُ لَكُمْ وَلَا تَرْتَدُّوا عَلَى أَدْبَارِكُمْ فَتَنقَلِبُوا خَاسِرِينَ قَالُوا يَا مُوسَى إِنَّ فِيهَا قَوْمًا جَبَّارِينَ وَإِنَّا لَن نَّدْخُلَهَا حَتَّى يَخْرُجُوا مِنْهَا فَإِن يَخْرُجُوا مِنْهَا فَإِنَّا دَاخِلُونَ قَالَ رَجُلَانِ مِنَ الَّذِينَ يَخَافُونَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ ادْخُلُوا عَلَيْهِمُ الْبَابَ فَإِذَا دَخَلْتُمُوهُ فَإِنَّكُمْ غَالِبُونَ وَعَلَى اللَّهِ فَتَوَكَّلُوا إِن كُنتُم مُّؤْمِنِينَ قَالُوا يَا مُوسَى إِنَّا لَن نَّدْخُلَهَا أَبَدًا مَّا دَامُوا فِيهَا فاذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون قال رب إني لا أملك إلا نفسي وأخي فافرق بيننا وبين القوم الفاسقين قال فإنها محرمة عليهم 40 سنة يتيهون في الأرض فلا تأس على القوم الفاسقين ਤੇ ਜਦ ਆਖਿਆ ਮੂਸਾ ਨੇ ਆਪਣੀ ਕੌਮ ਨੂੰ ਐ ਮੇਰੀ ਕੌਮ ਯਾਦ ਕਰੋ ਇਹਸਾਨ ਅੱਲਾ ਦਾ ਤੁਹਾਡੇ ਸਿਰ ਜਦ ਪੈਦਾ ਕੀਤੇ ਤੁਸਾਂ ਵਿੱਚ ਪੈਗੰਬਰ ਤੇ ਕਰ ਦਿੱਤਾ ਤੁਸਾਂ ਨੂੰ ਬਾਦਸ਼ਾਹ ਤੇ ਦਿੱਤਾ ਤੁਸਾਂ ਨੂੰ ਜੋ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਕਿਸੇ ਨੂੰ ਸਾਰੇ ਜੱਗ ਵਿੱਚ ਐ ਮੇਰੀ ਕੌਮ ਚੱਲ ਵੜੋ ਉਸ ਪਾਕ ਜ਼ਮੀਨ ਵਿੱਚ ਜੋ ਲਿਖ ਦਿੱਤੀ ਅੱਲਾ ਨੇ ਤੁਹਾਡੇ ਨਾਂ ਤੇ ਨਾ ਮੁੜ ਜਾਓ ਮਗਰ ਫੇਰ ਕੇ ਵਰਨਾ ਮੁੜ ਜਾਓਗੇ ਨਾ ਮੁਰਾਦ ਕਾਟਾ ਖਾ ਕੇ ਆਖਿਓ ਨੇ ਐ ਮੂਸਾ ਉੱਥੇ ਰਹਿੰਦੇ ਨੇ ਲੋਕ ਜ਼ੋਰਾਵਰ ਤੇ ਅਸਾਂ ਹਰਗਿਜ਼ ਨਹੀਂ ਵੜਨਾ ਉੱਥੇ ਜਦ ਤੱਕ ਨਾ ਨਿਕਲਣ ਉਹ ਉੱਥੋਂ ਫੇਰ ਜੇ ਨਿਕਲ ਜਾਣਗੇ ਉੱਥੋਂ ਤਾਂ ਅਸੀਂ ਵੜਾਂਗੇ ਤੇ ਦੋ ਮਰਦਾਂ ਨੇ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਜਿਹੜੇ ਡਰਦੇ ਸਨ ਜਿਨ੍ਹਾਂ ਦੋਵਾਂ ਉੱਤੇ ਇਹਸਾਨ ਕੀਤਾ ਸੀ ਅੱਲਾ ਨੇ ਆਖਿਆ ਭਈ ਚੱਲ ਵੜੋ ਉਹਨਾਂ ਉੱਤੇ ਧਾਵਾ ਕਰਕੇ ਦਰਵਾਜ਼ੇ ਵਿੱਚ ਫਿਰ ਜਦ ਤੁਸੀਂ ਉਸ ਵਿੱਚ ਵੜੇ ਤਦ ਤੁਸੀਂ ਜਿੱਤ ਗਏ ਕਿ ਅੱਲਾ ਹੀ ਉੱਤੇ ਭਰੋਸਾ ਕਰੋ ਜੇ ਤੁਸੀਂ ਇਮਾਨਦਾਰ ਹੋ ਪਰ ਆਖਿਓ ਨੇ ਐ ਮੂਸਾ ਅਸਾਂ ਹਰਗਿਜ਼ ਨਹੀਂ ਵੜਨਾ ਉੱਥੇ ਕਦੇ ਵੀ ਜਦ ਤੱਕ ਉਹ ਉੱਥੇ ਰਹਿਣਗੇ ਸੋ ਜਾ ਤੂੰ ਤੇ ਤੇਰਾ ਰੱਬ ਫਿਰ ਦੋਵੇਂ ਲੜੋ ਅਸੀਂ ਇੱਥੇ ਬੈਠੇ ਹਾਂ ਮੂਸਾ ਆਖਣ ਲਗਾ ਮੇਰਾ ਰੱਬਾ ਮੇਰੇ ਵਸ ਵਿੱਚ ਨਹੀਂ ਪਰ ਆਪਣੀ ਜਾਨ ਤੇ ਆਪਣਾ ਭਰਾ ਸੋ ਨਤਾਰਾ ਕਰ ਵਿੱਚ ਸਾਡੇ ਤੇ ਵਿੱਚ ਬੇਫਰਮਾਨਾ ਲੋਕਾਂ ਦੇ ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਇਆ ਤਾਂ ਉਹ ਜ਼ਮੀਨ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤੀ ਗਈ ਏ ਨਾ ਤੋਂ 40 ਵਰੇ ਹੈਰਾਨ ਫਿਰਨਗੇ ਜ਼ਮੀਨ ਵਿੱਚ ਸੋ ਨਾ ਅਫਸੋਸ ਕਰ ਬੇਫਰਮਾਨ ਲੋਕਾਂ ਉੱਤੇ وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ قَالَ لَأَقْتُلَنَّكَ قَالَ إِنَّمَا يَتَقَبَّلُ اللَّهُ مِنَ الْمُتَّقِينَ
لئن بسطت إلي يدك لتقتلني ما أنا بباسط يدي إليك لأقتلك إني أخاف الله رب العالمين إني أريد أن تبوء بإثمي وإثمك فتكون من أصحاب النار وذلك جزاء الظالمين فطوعت له نفسه قتل أخيه فقتله فأصبح من الخاسرين فبعث الله غرابا يبحث في الأرض ليريه كيف يواري سوءة أخيه قال يا ويلتى أعجزت أن أكون مثل هذا الغراب فأواري سوءة أخي فأصبح من النادمين من أجل ذلك كتبنا على بني إسرائيل أنه من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا ولقد جاءتهم رسلنا بالبينات ثم إن كثيرا منهم بعد ذلك في الأرض لمسرفون إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض ذلك لهم خزي في الدنيا ولهم في الآخرة عذاب عظيم إلا الذين تابوا من قبل أن تقدروا عليهم فاعلموا أن الله غفور رحيم ਤੇ ਪੜ੍ਹ ਨਾ ਅੱਗੇ ਹਾਲ ਆਦਮ ਦੇ ਦੋ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਸਹੀ ਜਦ ਦੋਵਾਂ ਨੇ ਨਿਆਜ਼ ਦਿੱਤੀ ਫਿਰ ਕਬੂਲ ਹੋ ਗਈ ਦੋਵਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਦੀ ਤੇ ਨਾ ਕਬੂਲ ਹੋਈ ਦੂਜੇ ਦੀ ਇੱਕ ਨੇ ਆਖਿਆ ਮੈਂ ਜ਼ਰੂਰ ਤੈਨੂੰ ਮਾਰ ਸੁੱਟਾਂਗਾ ਆਖਣ ਲਗਾ ਅੱਲਾ ਕਬੂਲ ਕਰਦਾ ਨਜ਼ਰ ਨਿਰਾ ਪਰਹੇਜ਼ਗਾਰਾਂ ਦੀ ਜੇ ਤੂੰ ਪਸਾਰੇਂਗਾ ਮੇਰੇ ਵੱਲ ਹੱਥ ਆਪਣਾ ਤਾਂ ਮਾਰ ਦੇ ਮੈਨੂੰ ਮੈਂ ਨਹੀਂ ਪਸਾਰਨਾ ਹੱਥ ਆਪਣਾ ਤੇਰੇ ਵੱਲ ਮਾਰਨ ਨੂੰ ਮੈਂ ਡਰਨਾ ਅੱਲਾ ਤੋਂ ਜੋ ਰੱਬ ਹੈ ਸਾਰੇ ਜਗ ਦਾ ਮੈਂ ਚਾਹਨਾ ਭਾਈ ਲੈ ਮੋੜੇ ਤੂੰ ਗੁਨਾਹ ਮੇਰਾ ਵੀ ਤੇ ਗੁਨਾਹ ਆਪਣਾ ਵੀ ਫਿਰ ਹੋ ਜਾਵੇਂ ਅੱਗ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲਿਆਂ ਤੇ ਇਹੋ ਹੀ ਸਜ਼ਾ ਜ਼ਾਲਮਾਂ ਦੀ ਹੈ ਫਿਰ ਰਾਜ਼ੀ ਕੀਤਾ ਉਹਨੂੰ ਉਹਦੇ ਜੀ ਨੇ ਆਪਣੇ ਭਰਾ ਦਾ ਖੂਨ ਕਰਨ ਉੱਤੇ ਫਿਰ ਮਾਰ ਦਿੱਤਾ ਸੀ ਉਹਨੂੰ ਫਿਰ ਹੋ ਗਿਆ ਘਾਟੇ ਵਾਲਿਆਂ ਤੇ ਫਿਰ ਭੇਜਿਆ ਅੱਲਾ ਨੇ ਇੱਕ ਕਾਂ ਜ਼ਮੀਨ ਖੋਤਰ ਦਾ ਤਾਂ ਵਿਖਾਵੇ ਉਹਨੂੰ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕੱਢੇ ਲਾਸ਼ ਆਪਣੇ ਭਰਾ ਦੀ ਆਖਣ ਲਗਾ ਅਫਸੋਸ ਮੈਨੂੰ ਮੈਂ ਇਦੋਂ ਵੀ ਰਹਿ ਚੁੱਕਾ ਜੋ ਹੁੰਦਾ ਮੈਂ ਇਸ ਕਾਂ ਜਿਹਾ ਫਿਰ ਕੱਢ ਦਿੰਦਾ ਲਾਸ਼ ਆਪਣੇ ਭਰਾ ਦੀ ਫਿਰ ਹੋ ਗਿਆ ਪਛਤਾਣ ਵਾਲਿਆਂ ਵਿੱਚੋਂ ਇਸ ਵਾਸਤੇ ਅਸਾਂ ਲਿਖ ਦਿੱਤਾ ਬਨੀ ਇਸਰਾਈਲ ਉੱਤੇ ਇਹ ਫਰਮਾਨ ਭਾਈ ਜਿਨ ਕਿਸੇ ਇਨਸਾਨ ਨੂੰ ਖੂਨ ਦੇ ਬਦਲੇ ਜਾਂ ਜ਼ਮੀਨ ਵਿੱਚ ਫਸਾਦ ਪਾਣੇ ਦੇ ਸਿਵਾ ਕਿਸੇ ਸਬਬੋਂ ਕਤਲ ਕੀਤਾ
ਉਸ ਨੇ ਤਿਆ ਖੂਨ ਕੀਤਾ ਸਾਰਿਆਂ ਲੋਕਾਂ ਦਾ, ਤੇ ਜਿਨ ਜਵਾ ਦਿੱਤੀ ਇੱਕ ਜਾਨ ਤਿਆ ਜਵਾ ਦਿੱਤਾ ਸਾਰਿਆਂ ਲੋਕਾਂ ਨੂੰ। ਪਰ ਉਹਨਾਂ ਦਾ ਹਾਲ ਇਹ ਹੈ ਜੇ ਜ਼ਰੂਰ ਲਿਆਏ ਉਹਨਾਂ ਕੋਲ ਸਾਡੇ ਪੈਗੰਬਰ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਸਾਫ਼-ਸਾਫ਼, ਫੇਰ ਵੀ ਬਹੁਤੇ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਪਿੱਛੇ ਇਸ ਦੇ ਮੁਲਕ ਵਿੱਚ ਦਸਤਦਰਾਜ਼ੀਆਂ ਕਰਦੇ ਨੇ। ਮਤਲਬ ਇਹ ਕਿ ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਨਾਹਕ ਕਿਸੇ ਦੀ ਜਾਨ ਲੈਂਦਾ ਹੈ ਉਹ ਨਿਰਾ ਇੱਕ ਫਰਜ਼ ਉੱਤੇ ਹੀ ਜ਼ੁਲਮ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਬਲਕਿ ਇਹ ਸਾਬਤ ਕਰਦਾ ਹੈ ਜੇ ਉਹਦਾ ਦਿਲ ਇਨਸਾਨੀ ਹਯਾਤੀ ਦੇ ਇਹਤਰਾਮ ਤੇ ਹਮਦਰਦੀ ਦੇ ਜਜ਼ਬੇ ਤੋਂ ਖਾਲੀ ਹੈ। ਇੰਜ ਉਹ ਪੂਰੀ ਇਨਸਾਨੀਅਤ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਹੈ। ਇਹਦੇ ਬਰਅਕਸ ਜੋ ਸ਼ਖਸ ਇਨਸਾਨੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਕਿਆਮ ਵਿੱਚ ਮਦਦ ਕਰਦਾ ਹੈ ਉਹ ਅਸਲ ਵਿੱਚ ਇਨਸਾਨੀਅਤ ਦਾ ਹਾਮੀ ਹੈ, ਤੇ ਉਹਦੇ ਵਿੱਚ ਉਹ ਸਿਫਤ ਪਾਈ ਜਾਂਦੀ ਹੈ ਜਿਸ ਉੱਤੇ ਇਨਸਾਨੀਅਤ ਦੀ ਬਕਾ ਦਾ ਇਨਹਿਸਾਰ ਹੈ। ਜਿਹੜੇ ਲੜਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਤੇ ਉਹਦੇ ਪੈਗੰਬਰ ਨਾਲ ਤੇ ਦੌੜਦੇ ਫਿਰਦੇ ਨੇ ਮੁਲਕ ਵਿੱਚ ਫਸਾਦ ਮਚਾਉਂਦੇ, ਸਜ਼ਾ ਉਹਨਾਂ ਦੀ ਨਿਰੀ ਇਹੋ ਹੈ ਜੋ ਮਾਰ ਦਿੱਤੇ ਜਾਣ ਜਾਂ ਸੂਲੀ ਚਾੜੇ ਜਾਣ ਜਾਂ ਵੱਡੇ ਜਾਣ ਹੱਥ ਉਹਨਾਂ ਦੇ ਤੇ ਪੈਰ ਉਹਨਾਂ ਦੇ ਪੁੱਠੀ ਤਰਫੋਂ ਜਾਂ ਕੱਢੇ ਜਾਣ ਮੁਲਕੋਂ। ਇਹ ਤੇ ਹੋਈ ਉਹਨਾਂ ਲਈ ਭੰਡੀ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਤੇ ਉਹਨਾਂ ਲਈ ਆਖਰਤ ਵਿੱਚ ਮਾਰ ਹੈ ਬੜੀ। ਪਰ ਜਿਨ੍ਹਾਂ ਤੋਬਾ ਕੀਤੀ ਪਹਿਲੇ ਇਸ ਦੇ ਜੋ ਤੁਹਾਡਾ ਉਹਨਾਂ ਉੱਤੇ ਕਾਬੂ ਚੱਲੇ, ਤਾਂ ਜਾਣ ਰੱਖੋ ਜੋ ਅੱਲਾ ਜ਼ਰੂਰ ਬਖਸ਼ਣਹਾਰ ਮਿਹਰਬਾਨ ਹੈ। يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون إن الذين كفروا لو أن لهم ما في الأرض جميعا ومثله معه ليفتدوا به من عذاب يوم القيامة ما تقبل منهم ولهم عذاب أليم يريدون أن يخرجوا من النار وما هم بخارجين منها ولهم عذاب مقيم والسارق والسارقة فاقطعوا أيديهما جزاء بما كسبا نكالا من الله والله عزيز حكيم فمن تاب من بعد ظلمه وأصلح فإن الله يتوب عليه إن الله غفور رحيم ألم تعلم أن الله له ملك السماوات والأرض يعذب من يشاء ويغفر لمن يشاء والله على كل شيء قدير يا أيها الرسول لا يحزنك الذين يسارعون في الكفر من الذين قالوا آمنا بأفواههم ولم تؤمن قلوبهم ومن الذين هادوا سماعون للكذب سماعون لقوم آخرين لم يأتوك يحرفون الكلم من بعد مواضعه يقولون إن أوتيتم هذا فخذوه وإن لم تؤتوه فاحذروا ومن يرد الله فتنته فلن تملك له من الله شيئا أولئك الذين لم يرد الله أن يطهر قلوبهم
لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم سماعون للكذب أكالون للسحت فإن جاءوك فاحكم بينهم أو أعرض عنهم وإن تعرض عنهم فلن يضروك شيئا وإن حكمت فاحكم بينهم بالقسط إن الله يحب المقسطين وكيف يحكمونك وعندهم التوراة فيها حكم الله ثم يتولون من بعد ذلك وما أولئك بالمؤمنين اے ایماندارو بچو اللہ تو تے ٹونڈو طرف دی جناب دے وسیلہ تے لڑو دے راہ وچ تاں تسی مراداں پاؤ تے خوب جان لاؤ جڑے بے ایمان ہوئے نے جے کدے ہووے انہاں کول جتنا کچھ زمین وچ سارا تے اتنا ہی نال اس دے ہور تاں او سارا چھڈوائی دے دین دن قیامت دے عذابوں نہ قبول ہووے انہاں تو تے انہاں نوں دکھ دی مار مل کے رہے گی چاہن گے جو نکلن اگ تو تے نہیں ہونا نکلنا اتھوں تے انہاں نوں عذاب ہے صدا تے جو چور تے چورنی ہے سو وڈ دیو ہاتھ انہاں دے صدا انہاں دے کیتے دی عذاب اللہ والوں تے اللہ زور آور حکمت والا پھر جن توبہ کیتی پیچھے اپنی تقصیر دے تے اپنے آپ نوں سواریا تاں اللہ ضرور توبہ قبول کردا ہے او دی اللہ ضرور بخشنہار مہربان ہے پلا تو نہیں جاتا پئی ضرور اللہ ہی دی بادشاہی آسماناں تے زمین دے عذاب کرے جس نوں چاہے تے بخشے جس نوں چاہے تے اللہ دا ہر کاسے اتے وس چلدا ہے اے حبیب تینوں غم وچ نہ پاون جڑے دوڑدے پھردے نے بے ایمانی دے راہ وچ او جڑے اپنے منہاں نال آکھدے نے اساں منیا ہے تے نہیں منیا انہاں دے دلاں نے تے او جڑے یہودی بنے نے بڑے سنن والے جھوٹ دے سن گن والے ہور لوکاں دی جو نہیں کدے آئے تیرے کول بدل دے نے اللہ دے کلام دیاں گلاں نوں انہاں دی اصل جگہ چھڈ کے تے آکھدے نے لوکاں نوں جے اے ملیو جے حکم تاں لئیو تے جے اے نہ ملیو جے تاں بچیو تے جس دا راہ مارنا چاہے اللہ سو تو اس دا کچھ نہیں کر سکدا اللہ دے کول اے لوگ او نے جو نہیں چاہیا اللہ نے جو پاک کر دے انہاں دے دل انہاں لئی دنیا وچ پنڈی ہے تے انہاں لئی آخرت وچ بڑی مار ہے اے لوگ بڑے سننے والے جھوٹ دے بڑے حرام کھان والے نے پھر جے آون تیرے کول اپنے مقدمے لے کے چاہو تے فیصلہ کر دیو انہاں وچ یا منہ پھیرو انہاں تو تے جے منہ پھیرو گے انہاں تو تاں نہ بگاڑن گے تیرا کچھ تے جے حکم کیتوئی تاں حکم کر ٹھیک ٹھیک انہاں وچ انصاف نال اللہ ضرور پیارا جاندا ہے انصاف کرن والیاں نوں تے تینوں کیکر منصف بنا دے نے نالے جدوں انہاں کول تورات ہے جس وچ حکم لکھیا ہویا ہے اللہ دا پھر جاندے نے پیچھے اس دے تے نہیں ہوئے لوگ منن والے إِنَّا أَنزَلْنَا التَّوْرَاةَ فِيهَا هُدًى وَنُورٌ يَحْكُمُ بِهَا النَّبِيُّونَ الَّذِينَ أَسْلَمُوا لِلَّذِينَ هَادُوا والربانيون والأحبار بما استحفظوا من كتاب الله وكانوا عليه شهداء فلا تخشوا الناس واخشوني ولا تشتروا بآياتي ثمنا قليلا
ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون وكتبنا عليهم فيها أن النفس بالنفس والعين بالعين والأنف بالأنف والأذن بالأذن والسن بالسن والجروح قصاص فمن تصدق به فهو كفارة له ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الظالمون وقفينا على آثارهم بعيسى ابن مريم مصدقا لما بين يديه من التوراة وآتيناه الإنجيل فيه هدى ونور ومصدقا لما بين يديه من التوراة وهدى وموعظة للمتقين وليحكم أهل الإنجيل بما أنزل الله فيه ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الفاسقون وأنزلنا إليك الكتاب بالحق مصدقا لما بين يديه من الكتاب ومهيمنا عليه فاحكم بينهم بما أنزل الله ولا تتبع أهواءهم عما جاءك من الحق لكل جعلنا منكم شرعة ومنهاجا ولو شاء الله لجعلكم أمة واحدة ولكن ليبلوكم فيما آتاكم فاستبقوا الخيرات إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم فيه تختلفون وأن احكم بينهم بما أنزل الله ولا تتبع أهواءهم واحذرهم أن يفتنوك عن بعض ما أنزل الله إليك فإن تولوا فاعلم أنما يريد الله أن يصيبهم ببعض ذنوبهم وإن كثيرا من الناس لفاسقون أفحكم الجاهلية يبغون ومن أحسن من الله حكما لقوم يوقنون असां उतारी ये तौरात जिस विच हिदायत ते चानन है फैसला करदे सन उस नाल यहूदियां नूं पैगंबर जड़े फरमाबरदार सन ते इसे तरह अल्लाह लोक ते उलमा भी इस वास्ते जो उन्हां नूं राखे ठहराया सी अल्लाह दी किताब दे ते ओदे गवाह सन सो ना डरो लोकां तो ते डरो मैथों ते ना विचों मेरियां आयतां थोड़े मुल तो
ते जड़ा ना हुक्म करे मुआफिक उतारे होए अल्लाह दे सो ओहो ने बेईमान ते लिख दिता असां उन्हां उत्ते तौरात विच भई जान बदले जान दे ते अख बदले अख दे ते नक बदले नक दे ते कन बदले कन दे ते दंद बदले दंद दे ते फट्टां जख्मां दा बदला है बराबर। फिर जिन्हों बख्श दिता यानी किसास ना लिया तां ओ पाक करदा है ओनू ते जड़ा ना हुक्म करे मुआफिक अल्लाह दे उतारे होए दे तां ओहो ने हथियारे जालिम। ते मगरों कलिया असां उन्हां दे कदमों कदमी ईसा मरियम दे पुत्तर नू सच्चा आखदा है अपने तो अगली तौरात नू ते दित्ती असां उन्नू इंजील जिस विच हदायत ते चानण ते सच्चा आखदी है अपने तो अगली तौरात नू जड़ी हदायत ते नसीहत सी बच के तुरदियां नू ते चाहे जो हुक्म करन अंजील वाले उस नाल जो उतारिया अल्लाह ने उस विच ते जड़ा ना हुक्म करे मुआफिक उतारे होए अल्लाह दे सो ओहो ने बेफरमान। ते उतारी असां तेरे वल किताब सच नाल सच्चा आखदी अपने तो अगली किताब नू ते निगरानी करदी उस दी सो हुक्म कर उन्हां विच मुआफिक अल्लाह दे उतारे होए दे ते मगर ना तुर उन्हां दी चाह दे उस सच नू छड्ड के जो पहुंच चुका तेनू। हर एक नू तुसां विचों ठहरा दित्ती असां शरा ते राह ते जे कदे चाहंदा अल्लाह तां कर दिंदा तुसां नू इक्को दीन उत्ते पर जो अजमावे तुसां नू उस हुक्म विच जो दित्ता सू तुसां नू सो वध वध के करो नेकियां अल्लाह ही वाले मुड़ना तुहाडा सारियां दा फिर दसेगा तुहानू जिस गल विच तुसीं झगड़दे रहे सो। ते हबीब अल्लाह दे उतारे होए मुआफिक हुक्म कर उन्हां विच ते मगर ना तुर उन्हां दी चाह दे ते होशियार रहो उन्हां तो जो छिड़का ना देन तेनू किसे हुक्म तो जो उतारिया अल्लाह ने तेरे वल। फिर जे मुंह फेरन तां जान लै भई अल्लाह नेरा इहो चाहंदा है जो मुसीबत पहुंचाए उन्हां नू बदले उन्हां दे कुछ गुनाह दे ते बहुते लोकां विचों जरूर ही बेफरमान ने। क्यों फिर कुफर दे वेले यानी जालियत दे जमाने दा हुक्म ढूंढदे ने ते कौन है वधेरा सोहना हुक्म करन वाला अल्लाह नालों यकीन करन वालियां लोकां लई। या अय्युहल्लज़ीना आमनू ला तत्तखिज़ुल यहूद वन नसारा औलिया بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين فترى الذين في قلوبهم مرض يسارعون فيهم يقولون نخشى أن تصيبنا دائرة فعسى الله أن يأتي بالفتح أو أمر من عنده فيصبحوا على ما أسروا في أنفسهم نادمين ويقول الذين آمنوا أهؤلاء الذين أقسموا بالله جهد أيمانهم إنهم لمعكم حبطت أعمالهم فأصبحوا خاسرين يا أيها الذين آمنوا من يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم
ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون ومن يتول الله ورسوله والذين آمنوا فإن حزب الله هم الغالبون اے ایماندارو نہ بناؤ یہودیاں تے نصرانیاں نو دوست ایک انہاں دے دوست نے اکنا دے آپس وچ تے جڑا دوست بنائے گا انہاں نو تساں وچوں تاں او ضرور انہاں وچوں ہے اللہ ظالماں لوکاں نو راہ نہیں پاوندا ہن تو ویکھیں گا جنہاں دے دلاں وچ روگ ہے نفاق دا دوڑ کے ملدے نے آکھدے نے اسی ڈرنے ہاں جو پہنچے سانو چکر زمانے دا سو شاید اللہ جلد بھیجے فتح یا کوئی ہور گل اپنے کولوں پھر ہو جان گے اپنی جیاں وچ چھپائی ہوئی گل اتے پشیمان تے آکھن گے اس ویلے ایماندار بھلا اے اوہ لوگ نے جنہاں قسماں کھادیاں اللہ دیاں پکیاں قسماں اپنیاں پئی او ضرور تساں نال نے اوگت گئیاں کمائیاں انہاں دیاں پھر ہو گئے کاٹے والے اے ایماندارو جڑا پھر جائے گا تساں وچوں اپنے دینوں تاں اگوں لیاوے گا اللہ ایک لوک جنہاں نوں دوست رکھدا ہے تے او اونوں دوست رکھدے نے نرم دل نے ایمانداراں اگے سخت نے بے ایماناں اُتے لڑدے نے اللہ دے راہ وچ تے نہیں ڈردے کسے علامہ دین والے دے علامیوں ایہو ہی فضل اللہ دا دیندا ہے اے جس نوں چاہے تے اللہ کشائش والا ہے جانو تہاڈا دوست میرا اللہ ہے تے پیغمبر اودا تے ایمان والے جڑے درست پڑھدے نے نماز تے دیندے نے زکات تے او نیویں اللہ دے اگے چکن والے نے تے جڑا دوست پھڑے گا اللہ تے او دے پیغمبر تے ایمان والیاں نوں تاں ضرور اللہ ہی دے تڑے نے غالب رہنا ہے يا أيها الذين آمنوا لا تتخذوا الذين اتخذوا دينكم هزوا لا تتخذوا الذين اتخذوا دينكم هزوا ولعبا من الذين أوتوا الكتاب من قبلكم والكفار أولياء واتقوا الله إن كنتم مؤمنين وإذا ناديتم إلى الصلاة اتخذوها هزوا ولعبا ذلك بأنهم قوم لا يعقلون قل يا أهل الكتاب هل تنقمون منا إلا أن آمنا بالله وما أنزل إلينا وما أنزل من قبل وأن أكثركم فاسقون قل هل أنبئكم بشر من ذلك مثوبة عند الله من لعنه الله وغضب عليه وجعل منهم القردة والخنازير وعبد الطاغوت أولئك شر مكانا وأضل عن سواء السبيل وإذا جاءوكم قالوا
آمنا وقد دخلوا بالكفر وهم قد خرجوا به والله أعلم بما كانوا يكتمون وترى كثيرا منهم يسارعون في الإثم والعدوان وأكلهم السحت لبئس ما كانوا يعملون لولا ينهاهم الربانيون والأحبار عن قولهم الإثم وأكلهم السحت لبئس ما كانوا يصنعون وقالت اليهود يد الله مغلولة غلت أيديهم ولعنوا بما قالوا بل يداه مبسوطتان ينفق كيف يشاء وليزيدن كثيرا منهم ما أنزل إليك من ربك طغيانا وكفرا وألقينا بينهم العداوة والبغضاء إلى يوم القيامة كلما أوقدوا نارا للحرب أطفأها الله ويسعون في الأرض فسادا والله لا يحب المفسدين ولو أن أهل الكتاب آمنوا واتقوا لكفرنا عنهم سيئاتهم ولأدخلناهم جنات النعيم ولو أنهم أقاموا التوراة والإنجيل وما أنزل إليهم من ربهم لأكلوا من فوقهم ومن تحت أرجلهم منهم أمة مقتصدة وكثير منهم ساء ما يعملون اے ایماندارو دوست نہ بناؤ انہاں نوں جنہاں پکڑیا دین تواڈے نوں ٹھٹا تے کھیڈ انہاں وچوں جنہاں نوں ملی ہے کتاب پہلے تساں تو تے نہ ہی بے ایماناں نوں دوست بناؤ تے ڈرو اللہ تو جے تسی ایماندار ہو تے جد تسی سادے ہو نماز وال ٹھہراندے نے بانگ نوں ٹھٹا تے کھیڈ اس سببوں جو او لوگ نے جو عقل نہیں رکھدے تسی آکھو اے کتاب والیو نہیں ایب پھڑدے ہو ساڈا پر اس گل دا جو منیا اساں اللہ نوں تے جو اتریا ساڈے ول تے جو اتریا سی پہلوں بھی تے اس دا جو بہتے تواڈے بے فرمان نے تسی آکھو بھلا میں دساں تانوں جس دی ایدوں بری سزا ہے اللہ کول او جس نوں پھٹکاریا اللہ نے تے جس اتے غصہ کیتا تے بنا دیتے انہاں وچوں باندر تے سور تے پوجے اونے شیطان نوں اوہ نے بڑے بد درجے وچ تے ودیرے بھلے ہوئے سیدھے راہوں تے جد آوندے نے تساں کول آکھدے نے اساں منیا ہے نالے آ بھی بڑے سن بےایمانی سمیت تے او نکل بھی گئے اسی طرح تے اللہ خوب جاندا جو چھپاندے رہے نے تے ویکھیں گا تو بہتیاں نوں انہاں وچوں دوڑدے پھردے نے گناہ تے حدوں لنگھنے وچ تے حرام کھانے وچ کئی برے کام نے جو کردے رہے نے کیوں نہ ورجیا انہاں نوں انہاں دے درویشاں تے عالماں نے گناہ دی گل کرنے تے حرام کھانے ہو کئی برے کرتب نے جو کردے نے تے آکھیا یہودیاں نے ہاتھ اللہ دا بھج گیا ہے انہاں دے ہاتھ بھج جان تے پھٹکار پیو نے اس کہنے اتے سگوں دووے ہاتھ اللہ دے کھلے نے خرچدا ہے جس طرح چاہے اے حبیب جو اتریا تیرے رب والوں
तेरे वल जरूर वधाएगा शरारत ते बेईमानी उन्हां विच ते पा दित्ती असां उन्हां विच दुश्मनी ते बैर दिन क़यामत तक जद बालदे ने अग लड़ाई वास्ते अल्लाह उसनूं बुझा दिंदा है ते दौड़दे ने मुल्क विच फसाद पाण लई ते अल्लाह नूं नहीं पांदे फसादी ते जे कदे किताब वाले मनदे ते बचदे तां उतार दिंदे असी उन्हां दे सिरों उन्हां दियां बुराइयां ते पांदे असी उन्हां नूं नेमतां दे बिश्तां विच ते जे कदे ओ कायम रखदे तौरात ते इंजील नूं ते उस नूं जो उतरिया उन्हां वल उन्हां दे रब वल्लों तां उन्हां लई उत्तों रिज़क वरदा ते थल्लियों उबलदा। कुछ उन्हां विचों लोक ने विचली चाल दे ते बहुते उन्हां विचों क्या बुरा काम है जो करदे ने। يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس إن الله لا يهدي القوم الكافرين قل يا أهل الكتاب لستم على شيء حتى تقيموا التوراة والإنجيل وما أنزل إليكم من ربكم وليزيدن كثيرا منهم ما أنزل إليك من ربك طغيانا وكفرا فلا تأس على القوم الكافرين إن الذين آمنوا والذين هادوا والصابئون والنصارى من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلا خوف عليهم ولا هم يحزنون لقد أخذنا ميثاق بني إسرائيل وأرسلنا إليهم رسلا كلما جاءهم رسول بما لا تهوى أنفسهم فريقا كذبوا وفريقا يقتلون وحسبوا ألا تكون فتنة فعموا وصموا ثم تاب الله عليهم ثم عموا وصموا كثير منهم والله بصير بما يعملون لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم وقال المسيح يا بني إسرائيل اعبدوا الله ربي وربكم إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من أنصار لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة وما من إله إلا إله واحد
وَإِن لَّمْ يَنْتَهُوا عَمَّا يَقُولُونَ لَيَمَسَّنَّ الَّذِينَ كَفَرُوا مِنْهُمْ عَذَابٌ أَلِيمٌ أَفَلَا يَتُوبُونَ إِلَى اللَّهِ وَيَسْتَغْفِرُونَهُ وَاللَّهُ غَفُورٌ رَّحِيمٌ مَا الْمَسِيحُ ابْنُ مَرْيَمَ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ وَأُمُّهُ صِدِّيقَةٌ كَانَا يَأْكُلَانِ الطَّعَامَ انظُرْ كَيْفَ نُبَيِّنُ لَهُمُ الْآيَاتِ ثُمَّ انظُرْ أَنَّى يُؤْفَكُونَ قُلْ أَتَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَمْلِكُ لَكُمْ ضَرًّا وَلَا نَفْعًا وَاللَّهُ هُوَ السَّمِيعُ الْعَلِيمُ قُلْ يَا أَهْلَ الْكِتَابِ لَا تَغْلُوا فِي دِينِكُمْ غَيْرَ الْحَقِّ ولا تتبعوا أهواء قوم قد ضلوا من قبل وأضلوا كثيرا وضلوا عن سواء السبيل اے حبیب پہنچا دے جو حکم اتریا تیرے وال تے تیرے رب والوں تے جے ایسا نہ کیتو ہی تاں پیغمبری دا حق ادا نہ کیتا تے اللہ بچائے گا تینوں لوکاں تو اللہ ضرور نہیں راہ پاندا بے ایمان لوکاں نو تو آخ اے کتاب والیو تسی کاسے اتے بھی نہیں ہو جد تک قائم نہ رکھو تورات تے انجیل تے اس حکم نو جو اتریا تساں ول تواڈے رب والوں تے ضرور وداوے گا بہتیاں نو انہاں وچوں جو اتریا تیرے ول تیرے رب والوں حدوں ٹپنا تے بے ایمانی تے سرکشی سو نہ افسوس کر بے ایمان لوکاں اتے جڑے ایماندار بنے تے جڑے یہودی بنے تے سابی تے نصرانی ضرور جن منیا اللہ نو تے دن آخرت نو تے کیتا نیک کام سو نہ کچھ ڈارے انہاں نو تے نہ او چرن گے ضرور لیا اساں اقرار بنی اسرائیل دا تے بھیجے اساں انہاں ول بہت سارے پیغمبر پر جس واری لیا انہاں کول کوئی پیغمبر جو حکم انہاں دے من نہیں باوندا اکنا نو چٹھایا نے تے اکنا دا خون کر دتو نے تے او جاتو نے جو مارنا پے گی پھر انے بن گئے تے بولے بن گئے پھر توبہ قبول کیتی اللہ نے انہاں دی پھر انے بندے گئے تے بولے بندے گئے بہتے انہاں وچوں تے اللہ ویکھدا ہے جو کردے نے ضرور بے ایمان ہو گئے جن آکھیا پئی اللہ ضرور ایہو مسیح پتر مریم دا ہے تے آکھیا مسیح نے اے بنی اسرائیل پوجو اللہ نو جو رب ہے میرا تے رب ہے تہاڈا گل ایہو ہے جس برابر کیتا کسے نو اللہ دے سو ضرور حرام کیتا اللہ نے اس اتے بہشت تے ٹھکانہ اودا اگے تے نہیں کوئی ہتھیاریاں دا مددگاراں تھی ضرور بے ایمان ہوئے جن آکھیا پئی اللہ ضرور تیسرا ہے تناں وچوں تے نہیں کوئی معبود سوا ایک معبود دے تے جے نہ بعد آون گے اس گلوں جڑی آکھدے نے تاں بے ایماناں نو انہاں وچوں دکھ دی مار ہے کیوں پھر توبہ نہیں کردے اللہ اگے تے بخشش نہیں منگدے اس تو تے اللہ بخشنہار مہربان ہے کچھ ہور نہیں مسیح پتر مریم دا سوا پیغمبر دے گزر چکے نے پہلے او دے کنے پیغمبر تے ماں او دی صدیقہ ہے دوویں روٹی کھاندے ہوندے سن اے حبیب ویکھو کس طرح اسی بیان کرنے ہیں انہاں لئی پتہ ہے پھر ویکھو کدھر مڑدے جاندے نے اے حبیب انہاں نو آکھو کیوں پوجدے ہو سوا اللہ دے اس نو جو مالک نہیں تہاڈے نقصان دا تے نہ نفع دا تے اللہ ہی ہے سندا جانو تسی آکھو اے کتاب والیو حدوں نہ ٹپو اپنے دین وچ نہ حق تے پیچھے نہ لگو لوکاں دی چاہ دے جو راہوں بھول گئے ادوں پہلے تے گمراہ کیتو نے بتیریاں نو تے پٹک گئے سیدھے راہوں
لعن الذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى بن مريم ذلك بما عصوا وكانوا يعتدون كانوا لا يتناهون عن منكر فعلوه لبئس ما كانوا يفعلون ترى كثيرا منهم يتولون الذين كفروا لبئس ما قدمت لهم أنفسهم أن سخط الله عليهم وفي العذاب هم خالدون ولو كانوا يؤمنون بالله والنبي وما أنزل إليه ما اتخذوهم أولياء ولكن كثيرا منهم فاسقون لتجدن أشد الناس عداوة للذين آمنوا اليهود والذين أشركوا ولتجدن أقربهم مودة للذين آمنوا الذين قالوا إنا نصارى ذلك بأن منهم قسيسين ورهبانا وأنهم لا يستكبرون وإذا سمعوا ما أنزل إلى الرسول ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين وما لنا لا نؤمن بالله وما جاءنا من الحق ونطمع أن يدخلنا ربنا مع القوم الصالحين فأثابهم الله بما قالوا جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك جزاء المحسنين والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب الجحيم फिटकार पई बेईमाना उते बनी इसराइल विचों दाऊद ते ईसा मरियम दे पुत्र दी ज़बानी इस सबब नाल जो हुक्म मोड़ियो ने ते हदों टपदे रहे अपने विच वरीदे नहीं सन बुरे कमों जड़ा करदे सन क्या बुरा काम सी जो करदे रहे तू वेखना है बहुतियां नूं उन्हां विचों दोस्ती पांदे ने बेईमाना नाल क्या बुरा है जो आप अपने लिए अगे भेजिया ने ए जो खफा होया अल्लाह उन्हां उत्ते ते अजाब विच ही उन्हां सदा रहना है ते जे कदे मनदे हुंदे अल्लाह ते पैगंबर नूं ते जो उतरिया उस वाल ना पकड़दे काफरां नूं दोस्त पर बहुते उन्हां विचों बेफरमान ने जरूर तू वेख लेगा सब लोकां तो वडेरा वैर करने वाले ईमानदारां नाल यहूदियां नूं ते शिरक करने वालियां नूं ते जरूर वेख लेगा तू सब तो ज्यादा मोहब्बत वाले ईमानदारां नाल उन्हां नूं जिन्हां आख्या असीं नसारा इस सबब नाल जो उन्हां विच आलम ने ते फकीर ते इस नाल जो ओ गुरूर नहीं करदे
ते जद सुनदे ने जो उतरिया पैगंबर वल, वेखी तू अखियां उन्हां दियां उछलदियां ने अथरूआं नाल, उस सबबों जो पछाते ने गल सच दी, आखदे ने साडिया रब्बा असां मन लिया। सो लिख रख सानू नाल गवाही देण वालियां दे, ते सानू की है जो असी ना मन्नीए अल्लाह नू ते उस सच नू जो पहुंचिया सानू, ते असी उम्मीद रखने आ जो वाले सानू रब साडा नाल भलियां लोकां दे। फिर बदला दिता उन्हां नू अल्लाह ने इस कहने दा बहिश, जिन्हां दे हेठ वगदियां ने नहरां सदा रहणगे उत्थे, ते एह ही बदला नेकां दा। ते जड़े बेईमान होए ते झुठलाइयों ने आयतां साडियां, ओह ने रहन वाले दोज़ख दे। يا أيها الذين آمنوا لا تحرموا طيبات ما أحل الله لكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين وكلوا مما رزقكم الله حلالا طيبا واتقوا الله الذي أنتم به مؤمنون لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما عقدتم الأيمان فكفارته إطعام 10 مساكين من أوسط ما تطعمون أهليكم أو كسوتهم أو تحرير رقبة فمن لم يجد فصيام 3 أيام ذلك كفارة أيمانكم إذا حلفتم واحفظوا أيمانكم كذلك يبين الله لكم آياته لعلكم تشكرون يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون إنما يريد الشيطان أن يوقع بينكم العداوة والبغضاء في الخمر والميسر ويصدكم عن ذكر الله وعن الصلاة فهل أنتم منتهون وأطيعوا الله وأطيعوا الرسول واحذروا فإن توليتم فاعلموا أنما على رسولنا البلاغ المبين ليس على الذين آمنوا وعملوا الصالحات جناح فيما طعموا إذا ما اتقوا وآمنوا وعملوا الصالحات ثم اتقوا وآمنوا ثم اتقوا وأحسنوا والله يحب المحسنين اے ایماندارو نہ حرام بناؤ ستھری چیزاں جو حلال کیتیاں اللہ نے تساں لئی تے حدوں نہ ٹپو اللہ نو ضرور نہیں پاؤندے حدوں ٹپن والے تے کھاؤ اس وچوں
जो दिता तुहानू अल्लाह ने हलाल सुथरा ते बचो अल्लाह दी नाफरमानी तो जिस दे तुसी मनन वाले हो। नहीं पकड़दा तुहानू अल्लाह एने मुंह निकल जान वालियां कसमां तुहाडियां दे, पर पकड़दा है तुहानू बदले उस दे जो पक्की नीयत कीतो जे कसमां दी। सो गुनाह उतरवाओ उस दा रोटी खवालना है 10 भुखियां नू। उस रोटी दे विचकारले दर्जे दी रोटी जो खवालदे हो अपने टब्बर नू, या कपड़े उन्हां नू देंदे हो, या आजाद करना एक बरदे दा। फिर जिसनू ना जुड़े तां रोजे ने 3 दिन दे। ਇਹ ਹੈ ਕਸਮਾਂ ਤੁਹਾਡੀਆਂ ਦਾ ਗੁਨਾਹ ਉਤਰਵਾਊ ਜਦ ਕਸਮ ਖਾ ਕੇ ਤਰੋੜ ਦਿੱਤੀ ਹੋ ਜੇ। ਤੇ ਰਾਖੀ ਕਰੋ ਕਸਮਾਂ ਆਪਣੀਆਂ ਦੀ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਬਿਆਨ ਕਰਦਾ ਅੱਲਾਹ ਤੁਸਾਂ ਲਈ ਅਹਕਾਮ ਆਪਣੇ ਤਾਂ ਤੁਸੀਂ ਇਹਸਾਨ ਮੰਨੋ। ਐ ਈਮਾਨਦਾਰੋ, ਸ਼ਰਾਬ ਤੇ ਜੂਆ ਤੇ ਬੁੱਤ ਤੇ ਤੀਰ ਫਾਲ ਦੇ ਨਿਰੀ ਗੰਦਗੀ ਹੈ ਸ਼ੈਤਾਨੀ ਕੰਮਾਂ ਵਿੱਚੋਂ। ਸੋ ਕਿਨਾਰਾ ਕਰੋ ਇਸ ਤੋਂ ਤਾਂ ਤੁਸੀਂ ਮੁਰਾਦਾਂ ਪਾਓ। ਸ਼ੈਤਾਨ ਨਿਰਾ ਇਹੋ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਜੋ ਪਾਵੇ ਤੁਸਾਂ ਵਿੱਚ ਦੁਸ਼ਮਣੀ ਤੇ ਵੈਰ ਸ਼ਰਾਬ ਤੇ ਜੂਏ ਨਾਲ, ਤੇ रोक दे तुहानू अल्लाह दी यादों ते नमाजों। भला हुण तुसी वर्जे भी रहोगे ते आखे लगो अल्लाह दे ते आखे लगो पैगंबर दे ते बाद आ जाओ। फिर जे मुंह फेरियो जे तां जान रखो जो साडे पैगंबर दे जिम्मे निरा पैगाम पहुंचा देना है जाहिर करके। जिन्हां मन्निया ते कीतियां भलाइयां उन्हां दे सिर कुछ गुनाह नहीं उस विच जो खा पी चुके पहले। ਹੁਣ ਅੱਗੇ ਤੋਂ ਬਚਦੇ ਰਹੇ ਤੇ ਮੰਨਿਆ ਤੇ ਕੀਤੀਆਂ ਭਲਾਈਆਂ, ਫੇਰ ਬਚਦੇ ਰਹੇ ਤੇ ਮੰਨਿਆ, ਫੇਰ ਬਚਦੇ ਰਹੇ ਤੇ ਕੀਤੀ ਨੇਕੀ, ਤੇ ਅੱਲਾ ਨੂੰ ਪਾਉਂਦੇ ਨੇ ਨੇਕੀ ਕਰਨ ਵਾਲੇ। يا أيها الذين آمنوا ليبلونكم الله بشيء من الصيد تناله أيديكم ورماحكم ليعلم الله من يخافه بالغيب، فمن اعتدى بعد ذلك فله عذاب أليم. يا أيها الذين آمنوا لا تقتلوا الصيد وأنتم حرم، ومن قتله منكم متعمدا فجزاء مثل ما قتل من النعم يحكم به ذوى عدل منكم هديا بالغ الكعبة أو كفارة طعام مساكين أو عدل ذلك صياما ليذوق وبال أمره، عفى الله عما سلف ومن عاد فينتقم الله منه والله عزيز ذو انتقام. أحل لكم صيد البحر وطعامه متاعا لكم وللسيارة، وحرم عليكم صيد البر ما دمتم حرما، واتقوا الله الذي إليه تحشرون. جعل الله الكعبة البيت الحرام قياما للناس والشهر الحرام والهدي والقلائد، ذلك لتعلموا أن الله يعلم ما في السماوات وما في الأرض وأن الله بكل شيء عليم. اعلموا أن الله شديد العقاب وأن الله غفور رحيم.
ما على الرسول إلا البلاغ والله يعلم ما تبدون وما تكتمون قل لا يستوي الخبيث والطيب ولو أعجبك كثرة الخبيث فاتقوا الله يا أولي الألباب لعلكم تفلحون اے ایماندارو ضرور آزمائےگا تانوں اللہ کچھ اس شکار نال جس نو پہنچن گے ہاتھ تواڈے تے نیزے تواڈے تاں معلوم کرے اللہ کون ڈردا ہے اس تو بن ڈٹھیاں پھر جس نے اللہ دی مقرر کیتی ہوئی حدوں تجاوز کیتا پیچھے اس دے سو انہوں دکھ دی مار ہے شکار ہاتھ دے نیڑے آوے گا تے احرام دے سببوں پکڑ دا حکم نہ ہوئے گا اے ایماندارو نہ مارو شکار جدوں تسی احرام بدھا ہوئے تے جن شکار ماریا تساں وچوں جان کے تاں بدلہ اے برابر اس دے جو مارے اسو چوکھراں وچوں فیصلہ کرن اس دا دو انصاف والے تساں وچوں تے اے نظرانہ کعبے پہنچایا جائے گا یا اس دے کفارے وچ کچھ مسکیناں نوں روٹی کھوانی ہوے گی یا برابر اس دے روزے رکھنے ہون گے تاں جو چکے سزا اپنے کام کیتے دی معاف کیتا اللہ نے جو گزر چکا تے جنہیں مڑ کیتا تاں بدلہ لے گا اللہ اس تو تے اللہ زوراور بدلہ لین والا ہے حلال ہویا ہے تانوں شکار پانی دا تے خوراک کھانا اس دی واسطے فائدے تواڈے تے مسافراں دے تے حرام ہویا ہے تانوں اتے شکار خشکی دا جد تک تسی احرام وچ ہو تے بچو اللہ دی نافرمانی تو او جس وال کٹھے ہونا جے بنایا اللہ نے کعبہ گھر ادب دا تے کھلار دا ذریعہ لوکاں واسطے تے مہینہ ادب دا تے قربانی تے گانی والیاں اے ہی اس واسطے جو تسی سمجھو پئی اللہ ضرور جاندا ہے جو کچھ ہے آسماناں وچ تے جو زمین وچ ہے تے اللہ ضرور ہر کاسے دا جانو ہے جان رکھو جو اللہ دی مار ضرور سخت ہے تے اللہ ضرور بخشنہار تے مہربان ہے نہیں پیغمبر دے ذمے پر پیغام پہنچا دینا تے اللہ جاندا ہے جو ظاہر کر دیو تے جو چھپاندے ہو تسی آکھو برابر نہیں گندا تے پاک پاویں جے کر خوش کرے تانوں بہتا ہونا گندے دا سو بچو اللہ تو اے عقلاں والیو تاں تسی مراداں پاؤ موافق شرع جو ہاتھ لگے او تھوڑا بھی چنگا ہے تے پا کے تے جو خلاف شرع ہاتھ لگے او نہ پا کے او دے بہتا ہون والوں نہ دیکھیے سیر گوشت بکری دا چنگا ہے سور دے من پر گوشت نالوں يا أيها الذين آمنوا لا تسألوا عن أشياء إن تبد لكم تسؤكم وإن تسألوا عنها حين ينزل القرآن تبد لكم عفى الله عنها والله غفور حليم قد سألها قوم من قبلكم ثم أصبحوا بها كافرين ما جعل الله من بحيرة ولا سائبة ولا وصيلة ولا حام ولكن الذين كفروا يفترون على الله الكذب وأكثرهم لا يعقلون وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول قالوا حسبنا ما وجدنا عليه آباءنا أولو كان
آباؤهم لا يعلمون شيئا ولا يهتدون يا أيها الذين آمنوا عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتديتم إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم تعملون يا أيها الذين آمنوا شهادة بينكم إذا حضر أحدكم الموت حين الوصية اثنان ذوى عدل منكم أو آخران من غيركم إن أنتم ضربتم في الأرض فأصابتكم مصيبة الموت تحبسونهما من بعد الصلاة فيقسمان بالله إن ارتبتم لا نشتري به ثمنا ولو كان ذا قربى ولا نكتم شهادة الله إنا إذا لمن الآثمين فإن عثر على أنهما استحقا إثما فآخران يقومان مقامهما من الذين استحق عليهم الأوليان فيقسمان بالله لشهادتنا أحق من شهادتهما وما اعتدينا إنا إذا لمن الظالمين ذلك أدنى أن يأتوا بالشهادة على وجهها أو يخافوا أن ترد أيمان بعد أيمانهم واتقوا الله واسمعوا والله لا يهدي القوم الفاسقين اے ایماندارو نہ سوال کرو ایسیاں بہت چیزاں دا جڑیاں ظاہر کیتیاں جان تساں اگے تاں دلگیر کرن توانو تے جو سوال کرو گے انہاں دا جد اتردا ہوے قرآن ظاہر کیتیاں جان گیاں تساں اگے ہن تک جو تسی کر چکے اللہ نے وہ معاف کیتیاں تے اللہ ضرور بخشنہار تحمل والا ہے او گلاں پوچھیاں سن لوکاں نے تساں تو پہلے بھی پھر ہو گئے انہاں دی وجہ نال کفر وچ مبتلا نہیں بنایا اللہ نے کوئی کن کٹا جنور تے نہ سان تے نہ وسیلہ تے نہ حامی پر جڑے بےمان ہوئے جوڑ دے نے اللہ اتے جھوٹ تے بہتیاں نوں انہاں وچوں عقل نہیں جے انہاں وہماں مگر ٹردے پے نے یہ کفر دیاں رسماں سن چوکھراں وچوں کوئی بچہ بت دی نیاز مندے تے اس دے کان نوں چیرا دے دیندے تاں رل نہ جائے اس نوں بہیرا آکھ دے کوئی سان چھڑ دیندے اس نوں صاحبہ آکھ دے کسے شخص نے نیاز سکھی پائی جے بکری لے لیا دے تاں بت دی نیاز چاڑے گا جے لیلی دے تاں کر رکھے گا جے لیلی لیلا دوویں جم دے تاں لیلی دے نال لیلا بھی کر رکھ لیندے اس دا نام وسیلہ سی تے جس اونٹ دی پشت تو 10 بچے لائق سواری تے لدنے دے پیدا ہوندے اس نوں سان کر کے چھڈ دیندے اے حامی سی اے سب غلط رسماں آپے بنا کے انہاں نوں شرع دا حکم سمجھدے سن
ਤੇ ਜਦ ਕੋਈ ਆਖੇ ਉਹਨਾਂ ਨੂੰ आओ अल्लाह दे उतारे हुक्म वाल ते पैगंबर वाल आखदे ने सानू बतेरा है जिस उत्ते डिठे असां प्यो दादे अपने भला ते भावें प्यो दादे उन्हां दे कुछ भी नहीं सन जानदे ते ना राह दी खबर रखदे। ऐ ईमानदारो फिक्र करो अपनी जाना दा ना विगाड़ेगा तुहाडा कुछ जेड़ा राहों भुला जद तुसी राह पै चुके हो। अल्लाह ही वल मुड़ना तुहाडा सारियां दा फिर जितावेगा तुहानू जो करदे सो। ऐ ईमानदारो गवाही दा नसाब ये है जद आवे किसे तुहाडे नू मौत दा वक्त ते ओ वसीयत करदा होवे तां दो मर्द एतबार वाले गवाह बनाए या जे तुसी सफर विच होवो ते उत्थे मौत दी मुसीबत पेश आ जाए तां होर अपने दे सिवा दो गैर मुस्लिम गवाह कर लो। जे तुहानू शुबा पै जाए तां दोवां गवाहां नू नमाज दे बाद मसीत विच रोक लो ते ओ फिर सौं खा के अल्लाह दी आखन जे असी नहीं वेचदे ए कसम मुल उत्तों भावें कोई होवे साकेदार ते नहीं छुपांदे असी गवाही अल्लाह दी जे असी इंज कीता तां असी पापियां विचों होवांगे। पर जे पता चल जाए भाई उन्हां दोवां पाप कमाया है तां फिर दो होर खलोण उन्हां दी जगह उन्हां विचों जिन्हां दा हक पिछले दो गवाहां ने मारना चाहया सी। फिर ओ सौं खा के आखन जे साडी गवाही वधेरी सच्ची है उन्हां दी गवाही तो ते असी हदों नहीं टपे। जे असी इंज करिए तद हथियारियां विचों होवांगे। ए ही वधेरा नेड़े इस दे जो लियावन गवाही सही तौर उत्ते या इस गल दा ही कुछ खौफ करन जे पुआइयां जाणगियां कसमां पिछे इन्हां दियां कसमां दे ते डरो अल्लाह तो ते सुनो ते अल्लाह नहीं राह पांदा बेफरमान लोकां नू। يوم يجمع الله الرسل فيقول ماذا أجبتم قالوا لا علم لنا إنك أنت علام الغيوب إذ قال الله يا عيسى ابن مريم اذكر نعمتي عليك وعلى والدتك إذ أيدتك بروح القدس تكلم الناس في المهد وكهلا وإذ علمتك الكتاب والحكمة والتوراة والإنجيل وإذ تخلق من الطين كهيئة الطير بإذني فتنفخ فيها فتكون طيرا بإذني وتبرئ الأكمه والأبرص بإذني وإذ تخرج الموتى بإذني وإذ كففت بني إسرائيل عنك إذ جئتهم بالبينات فقال الذين كفروا منهم إن هذا إلا سحر مبين وإذ أوحيت إلى الحواريين أن آمنوا بي وبرسولي قالوا آمنا واشهد بأننا مسلمون إذ قال الحواريون يا عيسى ابن مريم هل يستطيع ربك أن ينزل علينا مائدة من السماء قال اتقوا الله إن كنتم مؤمنين قالوا نريد أن نأكل منها وتطمئن قلوبنا ونعلم أن قد صدقتنا ونكون عليها من الشاهدين قال عيسى ابن مريم اللهم رب
ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين قال الله إني منزلها عليكم فمن يكفر بعد منكم فإني أعذبه عذابا لا أعذبه أحدا من العالمين जिस दिन इकट्ठा करेगा अल्लाह पैगंबरां नू फिर फरमाएगा की जवाब मिलियो जे आखणगे कुछ खबर नहीं सानू जरूर तू ही खूब जानदा गैबां नू जद आखेगा अल्लाह ऐ ईसा मरियम दे पुत्रा याद कर एहसान मेरा अपने उत्ते ते अपनी मां उत्ते जद मदद दित्ती मैं तेनू रूह पाक नाल गल्लां करना से लोकां नाल गोद विच ते अधकड़ हो के ते जद सिखाई मैं तेनू किताब ते पक्कियां गल्लां ते तौरात ते इंजील ते जद बनाना से मिट्टी ची जानवर दी सूरत मेरे हुक्म नाल फिर फूक मारना से उस विच फिर हो जांदा सी पंछी मेरे हुक्म नाल ते चंगा करना से जमांदर नू अन्ने नू ते कोड़े नू मेरे हुक्म नाल ते जद कढना से मुर्दे मेरे हुक्म नाल ते जद रोक दिता मैं बनी इसराइल नू तैथों जद लियाओ उन्हां कोल निशानियां फिर आख्या बेईमाना ने उन्हां विचों ये कुछ होर नहीं पर जादू है जाहिर ते जद मैं दिल विच पा दिता हवारियां दे भाई मनो मैनू ते मेरे पैगंबर नू आखण लगे असां मन्निया ते तू गवाह रहो जे असीं फरमा बरदार हां जद आख्या हवारियां ने ऐ ईसा मरियम दे पुत्रा भला कर सकदा है तेरा रब ए जो उतारे असां उत्ते भरिया खांचा आसमानों आखियो सू बचो अल्लाह तो जे तुसी ईमानदार हो आखण लगे असीं चाहने हां भई खाइए उस विचों ते तसल्ली पाण दिल साडे ते जान लईए असीं भई सच आख्या ही सानू ते असीं उस उत्ते गवाह रहीए आख्या ईसा मरियम दे पुत्र ने ऐ अल्लाह साडिया रब्बा उतार साडे उत्ते भरिया खांचा आसमानों ओ दिन साडी ईद होवे साडे पहलियां दी ते पिछलियां दी ते निशानी तेरे वल्लों ते रिज़्क दे सानू ते तू चंगा है रिज़्क देन वालियां विचों फरमाया अल्लाह ने मैं जरूर ओ उतारांगा तुसां उत्ते फिर जिस नाशुक्री कीती उदों पिछे तुसां विचों तां मैं ओनू अजे ही मारांगा जे ओ किसे नू ना मारी होएगी सारे जग विच وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ قَالَ سُبْحَانَكَ مَا يَكُونُ لِي أَنْ أَقُولَ مَا لَيْسَ لِي بِحَقٍّ إن كنت قلته فقد علمته تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب ما قلت لهم إلا ما أمرتني به أن اعبدوا الله ربي وربكم وكنت عليهم شهيدا ما دمت فيهم فلما توفيتني كنت أنت الرقيب عليهم وأنت على كل شيء شهيد إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم
قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك الفوز العظيم لله ملك السماوات والأرض وما فيهن وهو على كل شيء قدير ਤੇ ਜਦ ਆਖੇਗਾ ਅੱਲਾ ਐ ਈਸਾ ਮਰੀਮ ਦਾ ਪੁੱਤਰਾ ਭਲਾ ਤੂੰ ਆਖਿਆ ਸੀ ਲੋਕਾਂ ਨੂੰ ਭਾਈ ਬਣਾਓ ਮੈਨੂੰ ਤੇ ਮੇਰੀ ਮਾਂ ਨੂੰ ਦੋ ਮਾਬੂਦ ਸਵਾ ਅੱਲਾ ਦੇ ਆਖੇਗਾ ਤੂੰ ਬੇਅਦ ਹੈ ਮੈਨੂੰ ਕਦਰ ਹੋਆ ਸੀ ਜੋ ਮੈਂ ਆਖਾਂ ਜੋ ਗੱਲ ਮੈਨੂੰ ਲਾਇਕ ਨਹੀਂ ਜੇ ਮੈਂ ਇਹ ਆਖੀ ਹੋਵੇਗੀ ਤਾਂ ਜ਼ਰੂਰ ਉਹ ਮਾਲੂਮ ਕੀਤੀ ਹੋਵੇਗੀ ਤੂੰ ਜਾਣਨਾ ਜੋ ਮੇਰੇ ਜੀ ਵਿੱਚ ਹੈ ਤੇ ਮੈਂ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਜੋ ਤੇਰੇ ਜੀ ਵਿੱਚ ਹੈ ਜ਼ਰੂਰ ਤੂੰ ਹੀ ਖੂਬ ਜਾਣਦਾ ਗੈਬਾਂ ਨੂੰ ਮੈਂ ਨਹੀਂ ਆਖਿਆ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਰ ਜੋ ਤੂੰ ਮੈਨੂੰ ਹੁਕਮ ਕੀਤਾ ਭਾਈ ਪੂਜੋ ਅੱਲਾ ਨੂੰ ਜੋ ਰੱਬ ਹੈ ਮੇਰਾ ਤੇ ਰੱਬ ਹੈ ਤੁਹਾਡਾ ਤੇ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦੀ ਨਿਗਰਾਨੀ ਕਰਦਾ ਰਿਹਾ ਜਦ ਤੱਕ ਮੈਂ ਇਹਨਾਂ ਵਿੱਚ ਰਿਹਾ ਫਿਰ ਜਦ ਪੂਰਾ ਲੈ ਲਿਓ ਹੀ ਮੈਨੂੰ ਤੂੰ ਹੀ ਨਿਗਹਿਬਾਨ ਸੈਂ ਇਹਨਾਂ ਉੱਤੇ ਤੇ ਤੂੰ ਹਰ ਕਿਸੇ ਉੱਤੇ ਨਿਗਹਿਬਾਨ ਹੈ ਜੇ ਮਾਰੇਗਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਤਾਂ ਇਹ ਜ਼ਰੂਰ ਬੰਦੇ ਨੇ ਤੇਰੇ ਤੇ ਜੇ ਬਖਸ਼ੇਗਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਤਾਂ ਤੂੰ ਹੀ ਜ਼ੋਰ ਆਵਰ ਹਕਮਤਾਂ ਵਾਲਾ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਨੇ ਇਹ ਉਹ ਦਿਨ ਹੈ ਜੋ ਨਫਾ ਦੇਗਾ ਸੱਚਿਆਂ ਨੂੰ ਸੱਚ ਉਹਨਾਂ ਲਈ ਬਹਿਸ਼ਤ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੇਠ ਵਗਦੀਆਂ ਨੇ ਨਹਿਰਾਂ ਸਦਾ ਰਹਿਣਗੇ ਉੱਥੇ ਸਾਰੀ ਉਮਰਾਂ ਰਾਜ਼ੀ ਹੋਇਆ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਤੋਂ ਤੇ ਉਹ ਰਾਜ਼ੀ ਹੋਏ ਉਸ ਤੋਂ ਇਹੋ ਹੀ ਇਹ ਮੁਰਾਦ ਮਿਲਣੀ ਬੜੀ ਅੱਲਾ ਹੀ ਦੀ ਬਾਦਸ਼ਾਹੀ ਹੈ ਆਸਮਾਨਾਂ ਤੇ ਜ਼ਮੀਨ ਦੀ ਤੇ ਜੋ ਇਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਹੈ ਤੇ ਉਹਦਾ ਹਰ ਕਾਸੇ ਉੱਤੇ ਵਸ ਚੱਲਦਾ ਹੈ